محبتن جي دنيا. گهر هلون؟ ادا ڪيئن هلون گهر؟ مايون چونديون ته ڀلا ڪجهه آندو اٿو ٻچن لا. پوء پاڻ چوندا ادا ڪجهه ناهي. ادا ڏک آهي ادا لڳو پيو هاڻي ڇا ڪيون. لڳو پيو آهي. هلون پر ادا شهر. ادا اري شامبا مجھي به جام صلاح وٺون پوء ٿا هلون. پوء هل پلا پوء ائين ڪر هلون ٿا گهرا ٿي. ها پوء هليا ٿا هلون بابا انب ڏي مجھي ڏي هل ته هلون ٿا گهر. يار پنڌ به ڏاڍو آ. ها ها. ڏڪار لڳو پيو آ. ها. ها يار ڏڪار به لڳو پيو آ هاڻي ڇا ڪيون. ها هاڻ پوء ڇا ڪيون جيئن مون کي چئو ته ڀلا ائين ڪيان. يار کارو پاڻي لڳو پيو آ. پوء ادا مان پيان وڃي ڀلا ڇڏ مون کي وڃي پيان ڀلا وڃان ٿو پيان ٿو ڀلا کاري پاڻي. ها بابا مان چريو ٿيو آهيان بک مون کي لڳي آ ڏاڍي بابا ته مان مري ويو آهيان ڪچو پاڻي پي پي اسان جا لاهه نڪري ويا ڀلا مال ته اسان جا پنهنجا مري ويا نه ڳالهه ڪجي. ها بابا مال ته مري ويا. پوء مون توکي ڇا چيو هلون بابا هلندي هلون. بابا هاڻي بابا انب چيو ته پوء ويهه اتي پوء مان ڇا ڪيان. هل پنهنجي بابي انب کي چئو نه پوء هلي اسان کي ڇڏي شهر وڃي. اصلا کان مان خوش هو. امان نڪرو اسان بک ۾ مري ويا آهيون نڪرو گهر مان سامان ڪونه وٺي آيا اسان صبح کان وٺي بک تي آهيون. ادي اسان صبح کان وٺي بک تي نڪرو. ادي الله جو قسم مون کي اسان کي رپيو ڪونه مزوري ٿا ڪيو نه ڪو ڇا گهر مان نڪرو. ڇا ڪيون اڄ ويندا آهيون شهر. اڄ شهر بابا. هينئر بک تي سڄو ڏينهن ويٺا آهيون هينئر ڇا ٿا ڪيون. هاڻ به ڇا ڪيون وڃون ٿا ڀلا بابي انب ڏي. ها وڃو وڃو. هاڻ ڇا ڪيون هاڻ ڏڪار به لڳو پيو آ. هاڻ وڃون ٿا گهر ته پادر ٿا کائون. ها هاڻ ڇا ڪيون. اري ادي ماسي ڏي ڊالو هلو ادي ماسي ڏي ڊالو. ماسي کي چئو ڀلا 2-3 روپيا ڏي ته. ماسي کي چئو گهر ڀلا بک لڳي اسان کي ڪجهه ڏي ته کڻي. ماسي ٿيڙا خوش. ماسي اسان کي بک لڳي آ ڏيو ماني ٿا کائون. ماسي ائين نه ڪر ڏي 10 20 روپيا ماني کائون. ماسي به چڙهي وئي. ماسي بابا. ماسي به چڙهي وئي بابا ماسي به چڙهي وئي. هل هلون ها بابا گهر ٿا پادر کائون. بابا مجھي ڏانو. چون ته اسان کي 1000 ڏي، اسان کي مايون پادر ٿيون هڻن، وڃو ڪمايو. هل بابا هلون ٿا بابا مجري ڏي. واهه بابا توري به کاڌا ڏي مايون واهه. واهه. اوهي بابا مجري بيٺو آهي مجري. چونس هل اسان کي اجازت ڏي ته وڃون شهر. مايون پادر جون مراد هڻن. بابا به مجري اسان جي ڳالهه ٻڌي نه. ها والله اگر ٻڌي ته دعا ڪر ڪوئي ها. ها اوهي بابا مجري اچي ويو. بابا مجري انب تون چئجانس اسان کي موڪل شهر بابا ڪمائڻ ها وڃون ٿا هتي ڏڪار لڳو پيو اسان مري ويا آهيون. کارو پاڻي پي پي اسان جا پيٽ بغير پٽجي ويا. ها يار وري بابا مجري ڪونهي ها بابا حويلي ڏي. بس ڀلا ويهي ويهي بابا. بابا مجري اچڻ لڳو ويهي ٿي. بابا مجيري بابا مجيري ڇا حال آ بابا بابا خوش بابا. بابا ويا ته خوشي مان چاڪ ڀروا. ها او جي بچو. گهر ٿا وڃون پادر ٿا کائون. پادر ٿا کائون اسان کي اسان وياسين. اسان وري وياسين پر اسان جي ڀيڻون پادر آيون وري ماسي جي گهر وياسين. ماسي به مون کي پادر ڏنا. تون وڃ ڪمائي وڃ. پنهنجي ڀيڻ پادر آ هن کي پنهنجي ڀيڻ پادر آ. ادا ابا جيري اسان کي موڪل ڀلا شهر اسان وڃون ڀلا اسان جا ٻچا بک تي رهن ٿا ڪن ڀلا. اتي ڪمائيندو ڪونه ته پادر ته کائيندو ضرور. اڙي مان ان جو مطلب نه آهي ته توهان کي مان جلايان نه منهنجو مطلب آهي توهان ڪمايو ڪجهه ڪجهه نوڪري ڪريو ڪجهه پگهار وٺو پنهنجو. تون بابا شهر اسان کي موڪل اجازت ڏي بابا. پر هڪڙو مون کي هڪڙو موت ڪم ڪندو ڳالهه تون ويندين شهر تون ڪندين منهنجو هتي ڪم. ٺيڪ آ بابا اسان ڪنداسين. ٺيڪ آ پگهار دن ۾ ئي پيري هاڻ پيري اچي گهر جو وڃي سامان وٺو. اچي هي تون شهر وڃ هل وڃ تون. اڙي پرس واري کنڊل جو ڏ لڳئي نه بوٽ ڀريندو وڃ. ابا وڃ هاڻي تون وڃ وڃ تون. مان کڻي ڀلا پوءِ تون وڃ ڪمائي شهر. وڃو هتان گڏ ۽ تون گهر ويندو هي شهر ويندو. ٺيڪ آهي. تڪڙا هلي سڀاڻي نوڪري جي. گهران موڪل وٺي پوءِ اچ. اولا گهر گهر ٿي ڀاڪر ملاو وڃان ٿو هاڻي گهر. ابا گهران ته مان ٿي وڃان نه. ها پوءِ هڪ کائي کائي پڏ ٿين ٻيو ڪم نه ڪن. هلڻ وڃ هل. ماسي جي گهر نه آ يا پادر ۾ سوٽا نه کائون. ماسي جي گهر نٿو هلون چريا، اڌي ريت هلون. ها اسان جي ڀيڻ بک تي ماسي وري آئي آ. ها بابا مست ڪري ماسي کي ڇڏ. ها ماسي کي ڇڏ، اسان جا ٻار بک تي وري. ادي پئسا، ادي پئسا وٺو هاڻ. انهي مان ڇا ٿيندو؟ انهي مان ڇا ٿيندو؟ ها مان وڃان ٿو شهر. ها the مان وڃان ٿو شهر. موڪلائي وڃي شهر ڏي بابا. دعا ڪري ڀيڻ. ادا ادا ٺيڪ آهي، ٺيڪ آهي، باءِ باءِ ادا. باءِ باءِ. بابا منهنجي چيو ته منهنجي گهر اچو ته منهنجو ڪم هلي ڪجو سڀاڻي. اڪيلو ته ٿيڻو آهي نه.